السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب اج ماشاءاللہ 4 بکروں دی لاٹ آ گئی نے 2025 دی قربانی تے ماشاءاللہ لگن والے ماشاءاللہ پٹورن پے تے جڑے دوست آخدے نے کہ فوجی بھائی پلائی والے بکرے چاہیے نے ماشاءاللہ، اج ماشاءاللہ ڈبل ہڈی پلائی والے ماشاءاللہ پٹورے آ گئے نے ماشاءاللہ، ڈبل ہڈی ماشاءاللہ گوشت دے بھرے ہوئے ماشاءاللہ پٹورے ہی نے بھرا، کانڈ بھی چیک کر سکتے ہیں اور فیس بیوٹی ماشاءاللہ کمال دی پئی، اور جناب 33-34 انچ دی ہائٹ ہے بھرا، اور انہاں دی عمر ہے بھرا 7 to 8 مہینے، 7 to 8 مہینے دے ماشاءاللہ 2 پٹورے نے، اس تو بعد 2 پٹورے نے پے جڑے بھی 12-12 مہینے دے نے، تے اے ماشاءاللہ 7 to 8 مہینے دا ماشاءاللہ پٹورا چنگے ہائٹ قد وچ زندہ وزن کتے 40 kg ہے، تے لو بھرا اس تو بعد دوسرے نمبر تے آ گیا جناب، پہلے نمبر والا بکرا وکھایا تو اس تو بعد دوسرے نمبر والے بکرا وکھا رہے ماشاءاللہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو ہے، زندہ وزن 40-40 kg دا، آرام نال انہاں دا وزن بھی ہے بھرا، اور فیس بیوٹی ماشاءاللہ کمال دی، اور بھرا بچے ہیں ماشاءاللہ 7-7, 8-8 مہینہ دے ماشاءاللہ، اور 33-34 انچ بھی 33 انچ انہاں دی گرنٹڈ ہائٹ ہے ماشاءاللہ، اور 33 انچ بھی چنگی ہائٹ ہوندی بھرا، چھوٹی موٹی نہیں ہوندی، بھی ہو سی 34 لیکن اسی 33 دس رہے ہیں کیونکہ اگے جا کے پریشانی اور ٹینشن نہیں بنتی بھرا، چیک کر سکتے ہیں بالکل کھیرے ان پہ بھرا پٹورے ماشاءاللہ، لوے پٹورے بھرا، اور پلائی کر سو انشاءاللہ یاد رکھ سو، اور کنڈلی والے سنگ چپٹے سنگ، اور ماشاءاللہ ڈبل ہڈی چ گوشت دا بھرا ہے ماشاءاللہ، انہوں نے پلائی والے بکرے انشاءاللہ اچھی پلائی کر سو چنگے وزنی بکرے بن سن، تو لو بھرا اے جڑے بکرا ہے نا تیسرے نمبر والا اور چوتھے نمبر والا، اے بھرا سال سال دن پہ بھائی دو دند لگن والے نہیں، انہوں کی 33-34 انچ ہائٹ ہے ماشاءاللہ، زندہ وزن میکسیمم 40-40 kg ہے، خوبصورت ماشاءاللہ پٹورن پہ چپٹے سنگھاں دے وچ ہیں، کنا دے لاپر ویل وغیرہ ہر پوائنٹ الو زبردست ہیں، کوئی ایسا پوائنٹ نہیں جڑا انہاں دا گھٹ ہوئے، باقی جناب جس برا نوں چاہیے ہون جناب سکرین دتے ہوئے نمبراں تے رابطہ کر کے مناسب قیمت تے لے سکدے نے، باقی جناب کوئی میرے کو آ کے لونا چاہے جناب، لوکیشن میری لڈن شہر ہے ضلع وہاڑی ہے، لڈن مین اڈے تے یو بی ایل بینک اور پی ایس او پم دے سامنے، اتنے میرا بھائی آ کے بھی لے سکتے ہیں، تے کارگو دی گل کیتی جاوے تے جناب کارگو دی سہولت ماشاءاللہ آل پاکستان ماشاءاللہ موجود ہے، باقی جناب موبائل نمبر سکرین تے چلتا پی اس تے رابطہ کر کے بھی آ سکتے ہیں بھرا، اتنے لوکیشن تے آؤ، باقی کارگو دی بھی شیڈول ہوندا بھی کس طرح دا شیڈول ہے لو بھرا شیڈول بھی دس رہا ہے، اگر کوئی میرے کو آونا چاہے تو بہترین کام ہو جائے، اگر میرے کوئی نہیں آونا چاہتا جناب پیمنٹ بھرا تو انہوں بینک اکاؤنٹ ایزی پیسہ بھیجنی پوسی، اس تو بعد بھرا جانور روانہ کرنے ہیں، تو بڑے دوست بھی آخر کہ فوجی بھائی ریٹ بھی دسو بھرا، 45,000 روپیہ فی پٹھا ڈیمانڈ کرتے پے ہیں، ٹھیک ہے جی 45,000 فی پٹھا ڈیمانڈ ہے، لیکن یہ بھی فائنل نہیں ہے، انشاءاللہ جڑا بھرا کال کر سی پیار محبت بھی ہو جاسی، باقی بھرا ایک دو لئی سو وہ ریٹ علیحدہ ہو سی، کسی کا گھٹ ہو سی کسی کا زیادہ ہو سی، باقی جناب جس بھرا چاہیے جناب جلدی رابطہ کر کے مناسب قیمت لے سکتے ہیں، اوکے جناب السلام علیکم۔